Саволҳоро мухтасаран ҷавоб мегӯем, барое ки савол хеле зиёд аст, чӣ дар хона ва чӣ дар пеши мо. Ассалому алайкум, домлои азиз. Модари ман синаш ба 45 расидааст, аммо намоз намехонад. Ман модарамро мегӯям, ки намоз хон, ӯ мегӯяд, ки сураҳоро аз ёд карда наметавонам. Агар рафтаро дар назди дафтарро дар ҷои намоз монаду аз рӯи дафтар хонад, намозаш дуруст аст ё на? Ва агар соф нахонад, намози хондаи худи ман, ки писари ӯ ҳастам, дар назди Худованд қабул ва дар номаи аъмолам навишта мешавад ё не? Илтимос, домлаи азиз, ҷавоби дурусте диҳед. Яъне намози шахсе ки модараш, падараш намоз намехонад, фарзанди намозхона намозаш албатта дар номаи аъмолаш савобаш нависонда мешавад ва ҳамчун намозхон дар пеши Худованд маҳшар, яъне маҳшур мегардад. Яъне ин намоз хондани мо ва шумо ба намоз хондани падару модар ҳеҷ дахолате надорад. Аз ин хотир вақте ки дафтара агар бигзорад дар пеш аз болои ӯ намоз хонда битонад, инам ҷоиз аст. Яъне ҷоиз аст, ки дар пеш дафтар монда ва намоз хонад аз ӯе ки намоз намехонад. Ин албатта савобаш зиёдтар аст. Ассалому алайкум, ҳоҷи Мирзо. Рӯзе мешавад, ки ман аз кор дер меоям. То намози шом наздик шуд, оби гарм нест. То об гарм мекунам, вақти намоз мегзарад. Бо оби хунук дуруст аст? Баъзе рӯз мешавад, албатта дуруст аст. Ба оби хунук ҳам шумо таҳорат карда метавонед, лекин дар ҳолати оби хунука истифодаш дуруст намешавад, ки агар шумо мариз шавед. Аз ҳисоби оби хунук агар дар вуҷуди шумо залалу нуқсон пайдо шавад, ин сурат оби хунука тарк кунену таяммум карда намоз бихонед. Агар шароити оби гарм қатъи мисол ягон залал дар вуҷуди шумо пайдо нашавад, баъд ба оби гарм чӣ кор мекунед? Таҳорат мекунед, намоз хондан мегиред. Ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракотуҳ. Дӯстони азиз, агар ба шумо доруҳои гиёҳӣ аз алафтиёршида бе ягон химикат лозим бошад, марҳамат фармоиш диҳед. Дар дорухонаи Шифофармо дору барои қариб ки ҳамаи мушкилиҳо ҳастак. Дору барои дарди по, даст, миён, ревматизм, буғумдард, фарбе шидан, хароб шудан, боқувват кардани мардонагӣ, баровардани мӯи сар ва реш ва ҳамчунин барои простатит ҳастак, барои хароб шидану фарбе шидан, чӣ гунае ки гуфтем. Собунҳо ҳастак барои пӯсти рӯ, барои маршинара гум кардан, яъне ки ҷинҷирӯра, ва зубной паста аз чӯби мисвок ҳастак, барои сара сиёҳ кардан ҳани ҳастак ва дигар рангҳо ҳастак. Марҳамат, бародарони азиз, фармоиш диҳед. Ҳамчунин равғани хелба, сиёҳдона ва дигар равғанҳои табиии тоза ҳам ҳастак. Ассалому алайкум, дӯстони азиз. Оё шумо барои гузаштан аз сарҳад душворӣ мекашед? Муҳлати ҳуҷҷатҳоятон ба охир расидааст? Пас ман барои шумо хизматрасонии ширкати Нурмуҳаммадро пешниҳод мекунам. Бо мошинҳои наву замонавӣ, бо бовариву эътимоди комил, тавассути ронандагони марду зан шуморо аз манзили истиқоматиятон то хати сарҳад бурда барои убури марз мусоидат менамоянд. Ёдовар мешавем, ки агар шумо аз номи шабакаи Ҳоҷи Мирзо муроҷиат намоед, бароятон тахфиф ироа карда мешавад. Рақамҳо барои тамос: ҷамъ 7 926 319 59 61. Тортанака мегим. Дар ҳамин сура ба мо ва шумо Худо хабар медиҳад. Чӣ мегӯяд? Ин ояте ки алҳол бар шумо хондум, хуб Худованд хабар медиҳад: ай бандагони ман, ай фарзанди инсон, шумо яқинан бидонед, ки ин дунёе ки шумо зиндагӣ мекунед, илла лаҳву ва лаиб, ин дунё лаҳв аст ва лаиб аст. Лаҳву лаиб гуфта беҳуда ҳаст ва лаиб мисли бозичае ҳаст. Ва инна дара алохирата лаҳия алҳаяван лав кану яъламун. Худо дар давоми ин оят чӣ мегӯяд? Мегӯяд: локин сарои охират, локин ҷаннат, локин он дунёе ки абадӣ ҳаст, шумо ба сӯи ӯ меравед, ин чӣ ҳаст? Ин лаҳв нест, ин бозича нест, агар шумо медониста бошед. Локин дунё, муфассирои Қуръон мегӯянд, Худованд мегӯяд ба манзалаи як бозичае ҳаст, мисле ки мегӯяд дар як бозичае як гурӯҳ кӯдакҳо бозӣ мекунанд. یک سرگرم بازی میشوند، بعد سرگرم شدن، بعد که دل اونها را این بازی زد، او را ترکش میکنند و هر که پراکنده میشود. دنیا به همین منزله هست. بازیچه استیفل، بازیچه استیفل فریب این متاع در، به عقل مردمان که بدین مبتلا شوند. شاعر میگوید البته این به منزله همان یک طفل، یک متاع دهر، به منزله یک بازیچه که طفل ها سرگرم او میشوند، به عقل مردمان که بدین مبتلا شوند. از این خاطر این دنیایی که الحال خداوند بر ما و شما صفتش کرد، میخوام یک نظم از مولوی جنون در باب این حیات، در باب این دنیا به سمع شما برسانم. بسم الله الرحمن الرحیم. هر کی گر داماد بر این پیر شد، پیر گفته همین دنیا را میگن، داماد گفته کسی که اگر شیفته دنیا میشود، کسی که برای همین دنیا شیده آخرت خود از دست میتد، یعنی مثل زندگی میکند که ابدی گویا که نمیمرده باشد. هر کی گر داماد با این پیر شد، پیشه او حیله و تزویر شد. من همه بودم یکی از خواستگار، لیک عشقی یار دامنگیر شد. حضرت میگوید من هم یک خواستگار بودم، من هم میخواستم که داماد همین دنیا شوم، لیک عشقی یار دامنگیر شد. لیک هزارها شکر که این رحمت الهی بالای من بارید و بر من عشقی خودش در بالای سر من بارید و من از این دامادی این دنیا چی شدم؟ دور شدم. دیدم آخر حال داماد و عروس، دیدم آخر حال داماد و عروس، زال بالا خواست شوهر زیر شد. حضرت میگوید فکر میکنم بسیار یک مصرع‌های عادی برای ما و شما بیان کرده است. دیدم آخر حال داماد و عروس، زال بالا خواست شوهر زیر شد. هر وقتایی که اگر شخصی که میخواهد که این دنیا را در نکاح خود به در آرد، مثل هست که این دنیا به همون دنیایی هست که شوهر خود البته زیر میکند، شوهر البته میکشد، نابود میکند، لکن این دنیا در جای خودش باقی میماند. حضرت عیسی علیه السلام وقتی که به سوی خداوند مناجات کرد، پروردگار همین دنیا را در صورت خودش من نگاه کنم. وقتی خداوند این صورت آورد در صورت یک زنی، میگد غزالی در کتاب مکاشفت القلوب خود میگوید، میگوید به منزله یک صورت زن پیرانسال میگد در نزد حضرت عیسی حاضرش کرد. حضرت عیسی گفت ای دنیا، گفت چند شوهر داری؟ گفت شوهری من عدد ندارد. گفت آیا طلاقشان دادی یا اینکه از خانه پیششان کردی؟ چگونه معامله کردی؟ نه، گفت نه طلاق دادم نه از خانه پیش کردم، بلکه همش به هلاکت رسانیدم. حضرت عیسی میگه در تعجب شد، گفت پروردگارا من حیرت هستم در اون مردهایی که چونین زنی که شوهر خودش به قتل میرساند باز با چونین زن نکاح میکنند، چونین زن محبت بر او میبندند. دیدم آخر حال داماد و عروس، زال بالا خواست شوهر زیر شد. گرچه میگویی که از وی حاضرم، گرچه میگویی که از وی حاضرم، لیک او مثل سگی خفگیر شد. میگوی با زبان میگویی که برای من دنیا لازم نیست، لیکن فراموش نکن که این دنیا مثل همون سگ خفگیر است. میگه از دامان تو مستحکم میقپد، کاری میکند که وسواس های شیطان به تمام جریان به سوی شما هجوم میکند با واسطه همین دنیا. ای جنون با اهل دون صحبت مکن، حاصل هر صحبت تأثیر شد. رسول اکرم روایت میکند، میگوید إن مما أخاف علیکم من بعدی، چیزی هست که بر امتم ترسنده هست، میترسم از یک چیزی که بالای شما میآید. پیغمبر خدا گفتند چی هست؟ ما یفتح علیکم من زهرة الدنیا و زینتها. میترسم گفت پیغمبر خدا که بعد از سر من این زیب دنیا، این زینت دنیا بالای شما هجوم میکند و کاری میکند که محبت خودش در دل شما جا میکند. وقتی محبت دنیا در دل شما جا شد، مال دنیا را که در دل شما محبتش که جا شد، شما دیگر بر آن عشق اساسی هیچگاه دیگر رسیده نمیتونید. امروز همین دنیا هست، امروز همین مال است که بسیاری بندگان خدا را دیگر از عبادتهای فرضی الهی من کردگی است. هست برادرایی که وقتی که ساعت عبادت خداوند میآید کار دنیا را ترک میکنند، زیرا خدا بر اینا ندا میکند. امروز هم ندای مهنت است، هم ندای کسب کار دنیایی است و هم ندای الهی به سوی شما هست. یا ایها الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعة فاسعوا الی ذکر الله وذروا البیع. خدا میگوید وقتی ندا روز جمعه کی شد، خدای شما به شما ندا میکند کار دنیایی را ترک کنین، وذروا البیع، خرید و فروش را ترک کنین، فاسعوا الی ذکر الله، شما به سوی ذکر خدا بیایین. ذالکم خیر لکم ان کنتم تعلمون. اگر شما میدانسته باشید، اگر شما عاقل خردمند باشین، این برای شما بهتر است. حضرت عبدالله را میگد یک کسی پرسید، بچه حضرت عمر، ای عبدالله، گفت چرا که انسان وقتی که در حالت نجاست می نشیند به پایان خود نظر میکند؟ میگد عبدالله به جانب او گفت ای مرد، گفت این فرشته ای هست که تو را امر میکند، تو را مجبور میسازد که بر همون نجاست خود نگاه کن، زیرا که بفهم که دنیا نمین است. این دنیایی هست که تو برای این بخیلی میکنی، آن چیزی از تو میغلطد همه این مال دنیاست، همین از دنیا گفتن. در اصل ابو هریره میگوید وقتی آمدم رسول اکرم آیت میخوان، الهاکم التکاثر، این آیت میگه میخوان و بعد اون چی گفت؟ گفت یقول ابن آدم مالی مالی. رسول اکرم گفت فرزند آدم میگوید مال من مال من، فقط و فقط میگد حرکتش، خیستنش، نشستنش همش مال من است، مال من مال من صدا میکند. لکن رسول الله گفتند آیا به شما خبر بتم که مال شما چی هست؟ کدام چیز مال شما هست؟ او تصدقت فامضیت، او اکلت فافنیت، او لبست فابلیت. رسول الله گفت مالی که شما دارین صدقش میکنین از دست شما ناپدید میشود، میخرینش تا فنا میشود، اینم نابود میشود، آن چیزی که میپوشین کونه میشود، این از مال شما. جمعه پیشین در باب یکی از صاحبان مذهب که با تکلیف شما بود که این ابو حنیفه بود کمی حکایت کرده بودیم تا جای رسیدیم که البته حضرت پدرشون با اون زنی که در تقدیر اونها الهی خداوند کشیده بود باید به نکاح میکردن، میگرفتن و مادامی که اینجا سوالهای خیلی زیاد پیش ماست خواستیم که این سوالها را بر شما جواب میگیم. بعدا انشاءالله خدا خواسته باشد جمعه دیگر دوام آن قصه ای که ابو حنیفه چگونه به دنیا آمد و چگونه صاحب مذهب شدند و چگونه چی مقدار حدیث از خود کردند و چی قدر مسئله را در چندین مسئله، چندین هزار مسئله اجتهاد کردند، انشاءالله به سمع شما میرسانیم. الحال میخواهم که وقتی بسیار دیگر نگیریم، سوالهایی که زیاد آمدگی از جواب اینها را به شما میرسانم. بسم الله الرحمن الرحیم. داملای محترم، به سوال من جواب دهید. کسانی که نماز فرض است نمیخوانند، ختم قرآن کردن حقوق دارند؟ یعنی کسی که نماز نمیخواند لیکن در ختمهایی که قرآن ختم قرآن میکنیم، آیا در آنها اشتراک کردن اینها جایز است یا نه؟ ترمذی میگوید لا يرون شيئا من الاعمال تركه كفر من الاعمال الصلاة. لا يرون اصحاب النبی صلی الله علیه وسلم. صحابه های پیغمبر خدا در ترک هیچ چیز میگوید آدم کافر نمیگفتند، مگر در ترک نماز آدم کافر میگفتند. اصحاب پیغمبر خدا همگی اتفاق بر این بودند که کسی که اگر نماز نمیخواند او را حکمی به کفر میدادند. ما در باب نماز به فکر صحبت ها داشتیم، لکن آدمی که نماز نمیخواند، حالا که برای او قپیدن قرآن جایز نیست، برای چگونه مثال ختم قرآن میکند؟ یک سوال عجیبی هست. مثل که یک زمان مردم از هندوستان برای زیارت حضرت امیرجان آمده بودند، مولوی های کلان آمده بودند. وقتی ما نزد اونها رفتیم، اونها با زبان عربی صحبت میکردند. وقتی اینجا برادرها سوالشون کردند که ماه رمضان بود، گفتند یک قسم مردم ما روزه میگیره ولی نماز نمیخواند، آیا روزه اونها درست است؟ اونها حیرت دماندند که نخواه آدم بی نماز روزه بگیرد. حال روزه برای آدم مسلمان است، آدمی که نماز نخواند روزه برای چی فایده دارد؟ از این خاطر آدمی که نماز ندارد و چگونه ختم قرآن میکند؟ در پاره 29 از قرآن، والله اعلم سوره قلم است، ما سلککم فی سقر قالوا لم نکو من المصلین. جنتی ها از دوزخی ها میپرسیدند ای مردم دوزخی، آیا چرا شما دوزخی شدین؟ اونا چی میگفتند؟ لم نکو من المصلین. ما در دنیا از جمله نمازخوانها نبودیم. ما به سبب آن که نماز نداشتیم، عبادت خدا را که نمیکردیم، امروز وارد دوزخ شدیم. اینا البته در دنیا هم روسیا هستند، در آخرت هم دوزخ هم جای اینا هست. کسی که نماز نمیخواند، کسی نماز نمیخواند میگوید مسلمان هستم، مثل همونی هست که در تمام فحش و فحشا حاضر است، میگه دل من تازه است. برای آدم بی نماز هیچ حاجت نیست در ختم قرآن نشستن، بلکه حرکت کند که از دنیا با نماز بگذرد. السلام علیکم بابای داملا، از شما التماس سوالهای ما را جواب گردانید. سوال: من مرغ نان دادم، گفتن اوبال است. آیا نانم یک نعمت الهی است؟ احترام کردن هر یک نعمت الهی هم برای ما و شما ضرور است. هر نعمتی را که ما و شما میخوریم، خواه نان است، خواه از کدام نوع خوردنی که نباشد، البته نعمت الهی که شد، او را باید که ما و شما چیکار کنیم؟ شکر و سپاس کنیم، از جانب خداوند بدانیم و به احترام آنها برسیم. لکن نان دادن مثال در مرغ ممکن که سببش همین باشد که مرغ که مثال جانوری هست که همون نان هر طرف میپرتاید و تیت میکند، ممکن از همین خاطر البته گفته باشند اوبال است. لکن ما و شما گاو میتیم، سگ میتیم، اوبال نیست. مثال در مرغ دادن چی جای اوبال است؟ مادامی از ما و شما زیادی باشد، مادامی که مثال او را خورده که نشود، دادن در مرغ است، در سگ است، در گاو است، هیچی اوبالی هم نداره. آخه چی اوبال است؟ السلام علیکم داملای محترم، آیا سیر یا پیاز را خوری به مسجد آمدن جایز است یا نه؟ پیغمبر خدا صلی الله علیه و سلم بر ما و شما میگوید من اکل البصل و الثوم و الکراث، هر کسی که اگر سیر میخورد یا پیاز میخورد یا مثل همینها یگان چیزهایی که بویهای ناخوب دارد، مثل پودینه است، مثل ترب است، اینا چیزهایی هستند که بویناک هستند. رسول اکرم چی گفتند؟ فلا یقربن مسجدنا، بر مسجد ما نزدیک نشوند. برای چی؟ فإن الملائکه تتعزى مما یتعزى ابن آدم، زیرا اینکه ملائکه های خداوند آزار می‌یابند از آن چیزی که فرزند آدم هم آزار بیابد. آن مثال وقتی که در پهلوی ما کسی نشیند که اگر سیر خورده باشد یا پیاز، وجودی او البته بوی میکند. وقتی که بوی کرد، آدمی در پهلوش نشستگی البته آزار می‌یابد. یعنی مادامی که فرزند آدم که از بوی آدم آزار یافت، ملائکه های خدا به طریق اولا از اون آزار می‌یابند. از این خاطر پیغمبر خدا گفتن به مسجد ما نزدیک نشوند کسی که اگر این چیزهای بویناک میخورند. اینا حلال هستند، حرام نیستند، لکن وقتی معین دارند. پیش از آمدن مسجد شما اینها را نخورید. در اساس این در یوسف قرضاوی هم چندین مسئله های دیگر را استنباط کردن، حتی که مثال در روز جمعه وقتی ما و شما میاییم، در این هم حدیث پیغمبر خداست، باید که وجود ما و شما پاکیزه باشد، باید که بدنهای ما و شما شسته باشد، لباسهای پاکیزه را پوشیم، بهترین لباسی که داریم همون برای روز جمعه پوشیم و خوشبویی داشته باشیم، خوشبویی استفاده کنیم تا که در پهلوی ما بودگی برادرها از چیکار کنند؟ از بوی ما و شما راحت کنند. همه حالت در نماز و بیرون از نماز پاکیزگی برای همه ما و شما شرط است. السلام علیکم داملای عزیز. سگ بلوچک میکشد، چی خاصیت دارد؟ آدمان میگویند که خاصیت بیزیب دارد. خواهش میکنم که به ما فهمونید. راستی بار در حدیث ها دیدیم که وقتی اگر خر هنگس میزند، پیغمبر خدا گفتند که شما لا حول ولا قوت الا بالله العلی العظیم بگویید و سوی خدای خود پناه طلب کنید، زیرا که خر شیطان دیده آواز میزند. لیکن در بلوچوکی سگ راستی بار من ندیدم چیزی در حدیث و فکر میکنم که خاصیت بیزیب داشتن شما هم قدر بفهمین که خداوند در قرآن میگوید و ما اصاب من مصیبت الا باذن الله. هر مصیبت، هر خاصیتی بد است، بیزیب است، خوب است، به سر شما میآید، همه از جانب الهی میآید. فقط و فقط هر چیزی که میبینید شما از خدا ببینید. کل شیء بالقدر، همه چیز به تقدیر الهی است. سگ بلوچک میکشد و ما و شما باز یک دیگر یک عادت دیگر هم داریم که اگر بوم از چیزی هست بالای خانه کدام ما و شما نشیند، میگفتیم چغز است، میگفتیم که از این خانه کسی هلاک میشود. خب یا اینکه حتی چنان یک عقیده های پوسیدگی داشتیم که حتی چهارمغزی که از خانه بلند میشید میگفتیم صاحب خانه را هلاک میکنه. باور که همین چیزا در یاد ما هستند و حتی آدمی را در یاد داریم که همون چهارمغز کلان بریدن برای که صاحب خانه را چکار میکند؟ هلاک میکرد است. اینا در شما باور نکنید. امروز همین عقیده ها در وجود ما و شما جا گرفته است. اینا همه شرکی به خدا هستند. حتی بین ما و شما در نزد دروازه ها ما نل کشال میکنیم، خرسندی در خانه میارند. از کجا خرسندی به خانه میارند؟ از دست یک آهن چی میآید آخر؟ یا در دست مثال کودکاتون، در گاهوارهای کودکاتون، در بدنهای بعضی آدم کلان مورای چشمی را میبینی، از چشم نگاه میکنند. اونا قدرت ندارن آخر. شما با اینا دیگر فریفته نشین. شما یگانه فقط از خداوند ببینین. هر ضرر زیانی که میآید فقط همون ذات میآرد. این مورای چشمی چی از خودش آخر؟ با بعضی ملا شرم را کردم را چی آیتی میخواند میتد که برده در خانه کشال کن، البته از چشم شما را نگاه میدارد. از چشم شما را آیت های قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس بخوانید، آیت الکرسی بخوانید، در وجود خود چکار کنید؟ دم کنید، ان شاء الله از کل آفت شما را اینا نگاه میکنند. آیات قرآن شفا است. به اینا هیچ وقت باور نکنید. Дар хона як бародар рафтем, як хори калон буд, як хори калоне ҳаст ки ҳамта дарвозаи ҳамон бари боло да кашол кардагӣ, ин хурсандӣ меорад барои хона. Вақте ки хурсандӣ ки биёрад, шумо сураи Ихлос, сураи Фотиҳа мехонед, ияка наъбуду ва ияка настаин. Пас шумо и чӣ ҳастед? Ай Парвардигоро, фақат ман тура бандагӣ мекунам ва фақат аз ту мадад талаб мекунам. Модоми ин оята шумо мехонед, пас вақте ки налаи, хораи, мураи чашмӣ аст, инора вақте шумо барои мисол ҳимояи худтон истифода мекунед, дар куҷо дигар бандагӣ мешавад? Ба ино дигар фирефта нашин, ба ино дода нашин. Ино аз ислом нестанд. Ассалому алайкум, домлаи азиз. Мегӯянд ки агар дандони тилло кунӣ, бояд пешакӣ таҳорат созӣ, ягон зарар надорад. Дуруст аст ё на? Дандони тиллора барои дандони тилло мондан таҳорат пешу пасаш шарт нест. Агар зарурат бошад, агар зарурат бошад ҷоиз аст. Агар зарурат бошад ҷоиз аст. Лекин агар барои зеб зинат бошад қатъиян ҳаром аст. Агар барои зинат кунен, ҳамин дандонҳои солиме ки дорен, ҳаминҳоро мисол арра кунен, майда кунен, дандон кунен, ин 100% ҳаром аст. Ҳатто дар ибодатҳои шумо чи аст? Кароҳият пайдо мекунад. Лекин агар зарурат бошад, боке надорад. Барои ин таҳорати пешу пас ҳеҷ лозим нест дигар. Домлаи азиз, падар ва модари ман ҷудо шуданд. Мо бо падарам ҳастем. Ӯ намехоҳад ки мо бо модарам вохӯрӣ кунем. Мегӯяд ки агар вохӯрӣ кунед, оқ мекунам. Мо бо модарам вохӯрӣ кардем, ӯ фаҳмид. Моро ба хона роҳ намедиҳад. Чӣ кор кунем? Акун оқе ки ӯ падар мекунад, оқ ҳам сурат дорад. Дар ҳар як сурате ки фарзанд ман тура оқд мекунам, оқ намешавад бача. Ту пеши модарат нара, ӯ модаре ки ӯра зоид аст, модаре ки аз падар чандин баробар ҳаққаш баланд аст, чаро пеши ӯ наравад? Расули акрам вақти наздаш омадан гуфтанд ба кӣ хизмат кунем? Расулуллоҳ чӣ гуфтанд? Уммака, уммака, сумма уммака, сумма абака. Чаро се бор пайғамбари худо номи модар, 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 баъд падар? Чаро пеши модар наравад? Фарзандаш аст, ҳақ дорад ки пеш фарзанд меравад, пеш модараш меравад, рафта зиёрат мекунад. Агарчи оқчам ки кунӣ, оқ намешавад. Оқ ту барои он ки фарзандат намоз нахонад, оқш ки мисол дар роҳи худо набошад. Ин чи аст ки ҳар як коре да ки ислом ба ӯ ҷонибдор бошад ва ту зидди ӯ буброи, бо оқ кунӣ, ин оқ ту оқ надорад, чӣ маъне ҳам надорад. Ассалому алайкум, домлаи азиз. Мо як гурӯҳ толиб илмон ҳамин шаҳр аз шумо хоҳиш мекунем ки ба ин саволи мо ҷавоби саҳеҳ гардонед. Баъзе одамҳое ёфт шуданд ки мавлуди набиро бидъат меҳисобанд. Шумо чӣ мегӯед? Саволи дуюм, баъди қироати ягон ояте аз Қуръон садақаллоҳул азим гуфта мешавад. Инро ҳам бидъат мегӯям. Ба ин чӣ мегӯед? Садақаллоҳул азим гуфтан чӣ ҷои бидъат охир? Баъди оята хондан ҳамон инсоне ки бидъат мегӯяд, худи ҳамин садақаллоҳул азима медонад ки чӣ маъне дорад. Ояте вақте мо шумо мехонем, мисли ки ина ма хондам оят, ва ма асаба мин мусибатин илла биизниллаҳ, садақаллоҳул азим. Ҳеҷ мусибате ба сари фарзанди одам намеояд магар ки иҷозати илоҳӣ набошад. Садақаллоҳул азим. Рост гуфт аз Худои бузург. Чӣ ҷои бидъат аст? Ҳеҷ ҷои бидъатӣ надорад. Рост гуфт аст. Ё садақа расулуллоҳи саллаллоҳу алайҳи васаллам мегӯем. Я ҳадиса гуфтем, рост гуфт аз пайғамбари Худо. Ин ҷои бидъат надорад. Лекин дар масъалаи мавлуд бидъат буданаш, агарчи дар замони пайғамбари Худо набуданд, дар замони асҳобам ки набуд, лекин имрӯз барои мо бениҳоят зарур аст. Агар холӣ аз мункарот бошад, холӣ аз базму бозӣ ва холӣ аз он ҳаром кардаҳои Худо бошад мавлуд, ин боке надорад охир. Расули акрам вақте суила ан расулуллоҳ саллаллоҳу алайҳи васаллам, وقتی از پیغمبر خدا چی پرسیدند؟ مل ایمان، ایمان چیست؟ رسول الله چی گفتند؟ تطعم الطعام. گفتن پیغمبر خدا که دادن طعام است. ای الاسلام خیر، کدام اسلام بهترین است؟ باز رسول الله چی گفتند؟ اطعام الطعام، باز دادن طعام است. پیغمبر خدا ایمان و اسلام به دادن طعام هم چی کردند؟ حواله کردند. حالا که مولود نبی دادن طعام است و شنیدن امر معروف و نهی از منکر است. چی جای مثال دیگر نامشروعی دارد؟ باکی ندارد، بلکه فضل است. امروز خوش به حال او برادرایی که مثال یک موعظه را تشکیل میکنند و عالما را دعوت میکنند، به گوش مردم سخن خدا و پیغمبر را میرسانند. این جای بدعت است. آیا بدعت نه او تویای است که هیچ معنی ندارند، انا بدعت است. تویایی که اپا و خواهر و آچد یک جا رقص بازی میکنند، انا بدعت است. این حرام است، بدعت هم نیبود. مولود چی جای بدعتی دارد؟ در حالتی که سخن خدا به گوش همه مردم میرسد. امروز نه تلویزیون در دست ماست، نه رادیو، نه گازت. همین یک معرکه ها بعضی سبب میشود ما یک موعظه میکنیم، همیشه هم بدعت ببراریم. چیکار میکنیم بعد؟ السلام علیکم داملای عزیز، با ما فهمونید که آدمایی هستند که 5 وقت نماز را با جماعت میخوانند لیکن پیوه مینوشند. اسلام اینها را چه حکم میکند؟ ما درباره اینها گپ زده بودیم. کسانی که عرق می نوشند، شخصانی که مثال پیوه می نوشند، چیزی که نباشد مسکننده باشد، اینا حرام هستند. خداوند در قرآن میگوید انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون. خدای شما بر شما میگوید به درستی این که عرق، قماربازی، فالبینی، بت پرستی، پیش هیکل رفتن، اینا رجسم، اینا پلید هستند. من عمل شیطان، عملهای شیطانی هستند. فاجتنبوه لعلکم تفلحون. اگر شما از این چیزها دوری بجویید از خدای خود نجات میابید. و عبادتهایی که شما در عبادت میکنین باز در برابرش حرام خوری میکنین. حدیثی از پیغمبر خدا یادم آمد که رسول پیغمبر خدا چی گفتن؟ اگر شما چنان نماز بخوانین حتی از خواندن نماز میانهای شما خم شود، چنان روزه بگیرین که حتی از روزه بسیار گرفتن شما مثل زیواری باریک شین، تاری زیواری باریک شین، خداوند از شما این نماز و این روزه را قبول نمیکند تا وقتی که شما پرهیز نداشته باشین. تا وقتی شما پرهیزکار از حرام کردهای خدا نداشته باشین، این نمازهای شما در نزد خدا قبول نمیشود. نماز میخواند زنا میکند، نماز میخواند عرق مینوشد، نماز میخواند موسیقی می نمازد، نماز میخواند رقص بازی میکند. این چگونه نماز است آخه؟ نماز که تو را از این کارها که من نکرد، این در نزد خدا نماز تو نماز نمیشود. نماز همون نمازی هست که تو را از تمام جمعی کارهای بد راه میگیرد، منعت میکند. داملای عزیز، در محله ما یک آدم ختم خوجه را نادرست برآورده است. ختم درسته یا نه نادرست، همین رو بر ما فهمونید. ختم خوجه نه فرض نه واجب. خدا رحمت کند بابای ملا شریف در همین شهر شما زندگی میکرد، در ما هم استاد است. همه هم داملای ختم کرده بودن، همه هم داملا بودن. حضرت میگفتن که در بین همین مردم ما بجز خواندن تبارک همون هم یک عالم بخواند، دیگر هیچ ختم جایز نمیشود. زیرا این مردم مردم عامی است. این مردم سوره ها را خوب گذراندگی نیستند، سوره ها را خواندگی نیستند، میخوانند غلط است. از این خاطر بهترین شمین است که یک جوان است یا پیرانسال است، کسی نباشد، سوره قرآن گذراندگی باشد، آمده می تبارک بخواند، با 3 بار سوره اخلاص در حق ارواح همون بخشد، بس از کفایت کننده است. یکی ما و شما وقتی ختم خوجه را دست میزنیم، باید که تمام اما آدمایی که ختم خوجه میکنن همان سوره های علم نشره و سوره اخلاص همونا را گذراندگی باشند و همونها را بدانند. بهترینش همین است که یک طالب علم، یک کسی باشد که همون سوره قرآن هم میدانستگی باشد، تبارک است، یاسین است، برده یک بار بخواند، بس از کفایت میکند. و باز یک راه خوبیش همین است که قریب برای ختم حجت چند نفر آدم لازم است. امروز مردم بیچاره خشاق است. 6-7 نفری که میبریم مثال در همون پنجشنبگی است، با کدام خیر خدایی نباشد اشتراک کردن همون صفی آدم کمتر باشد، هم سبکی بر همون خانه‌دار میشود، هم سوره قرآن درست خوانده میشود. این بهترین است. میبخشید ناملای عزیز، همین سوال من در جواب گردانید. دجال چیست معنایش؟ که مرا یک بچه دجال میگوید. دجال این بسیار نامی بد است و دجال خودش کافر است. این یکی از نشانه های ساعت است، یعنی قیامت است که دجال میبراید، مردم را گمراه میکند. یک برادر دجال گفتن یا یگان لقب دیگر ماندن، خداوند در قرآن به شما خبر میدهد ولا تنابزوا بالالقاب بئس الاسم الفسوق بعد الایمان و من لم یتب فاولئک هم الظالمون. خدای شما به شما میگوید هر وقتایی که اگر یک برادر شما نمازخوان باشد، مؤمن باشد، مسلمان باشد، در او لقب نمانید، زیرا اینکه بئس الاسم الفسوق بعد الایمان. آدمی که ایماندار است، آدمی که از خدا میترسد، این بدترین نام است برای آدم ایماندار. وقتی او را تو دجال میگوی یا یگان لقب دیگر میمانی بر او. اگر شما میگد خداوند با همین گناه خود توبه نکنین، شما از گروه ظالمان هستید. یکدیگر را لقب نمانین، یکدیگر را نامش بگیرین، فریاد بزنین. السلام علیکم داملای محترم، ناخون دست و پای و موی سر را در تگ پای پرتافتن ممکن یا نه؟ بعضی آدمان نافهم میگویند که درست است. همین را میفهماندید التماس داملای عزیز. البته این چیزهایی هستند که از وجود آدم هر چیزی که جدا میشود، اینا را ما و شما زیر خاک کردنش سنت است. در زیر خاک بمانیم، از وی که در قد راه میپرتاییم، خواه ناخون است، خواه مثال موی سر است، خواه موی کدام جانبی که نباشد، اگر اینا را زیر خاک اگر ما و شما دفن کنیم این بهتر است از اینکه اینا ما و شما در قد راه میپرتاییم. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم داملای محترم. ما در محلمان مسجدی داریم که 5 وقت نماز را در آنجا میگذاریم. همه‌مان بچه های جوان هستیم، اما کلانسالهان یگان تاشون به مسجد نمیآیند. آنها میگویند که ملای شما کودکی بسیار را در مسجد جمع کرده است، گفته از ما جوانان نفرت میکند. از شما داملای محترم خواهش داریم که نسبت این مسئله روشنی اندازید و حقیقتش را بر ما گویید که آنها حقا یا ما. باز یک ملای کلانسال در گذرمان هست که تماما به مسجد و نماز جماعت نمی آید، ولی در توی معرکه ها برآمده حافظی میکند. از شما خواهش داریم که نسبت این کردار این ملایمان به ما حقیقتش را فهمونید. بعضی آدمان میگویند که این خیل ملا را از عقیبش نماز خواندن درست نیست و در وقت مردنش زبان او را باز دارید که کلمه طیبه را نتواند گفته. این یگان حقیقت دارد یا نه؟ از شما خواهش داریم که ما را با پررگی فهمونید. با احترام یک گروه جوانان حقیقت جوی و مخلصان اشدی شما. خدای مهربان نگهبان شما باشد. در مسئله پیش در آمدن گفته بودیم که رسول اکرم گفته بودند 3 طایفه هست که لعنت خدا بر اونا هست، که یک تای اون کی بود؟ من اما قوم و هم له کارهون. یک کسی هست که ملا امامتی میکند در صورتی که مردم از او راضی نیست. مردم به چی گونه راضی نیست؟ مثل که کردارای ناخوب دارد. لکن چیکار کنیم که زمانه همچنان انسان آورده است، در منبر جا کرده است. اگر همچنان انسان اگر امامتی میکند یا ملاگی میکند یا واعظی میکند، البته لعنت خدا بر او میرسد. والاولا بالامامت اعلم بالسنة ثم الاقرا ثم الاورع. عباره های مختصر ما و شما چی میگوید؟ میگوید کسی حق امامتی دارد که اولا عالمی به سنت باشد، از مسئله و مسائل درکدار باشد، از حرام و حلال خداوند آگاه باشد، به سوی حرام کرده های خدا میل نداشته باشد، انسان یعنی پاکیزه باشد، پرهیز داشته باشد، اون کس حق امامتی دارد. Лекин дар ҳаққи он ҷавонҳое ки ба масҷид меоянд, албатта бисёри калонсолҳое ҳаст ки дар ин масъалаҳо зид ҳастанд. Вақте мебинанд ҷавонҳои хурд ба масҷид меоянд, нофор мешаванд. ҳолон ки пайғамбари Худо ба мо ва шумо васият кардагӣ ҳастанд ки шумо дастҳои кӯдакотонро гирифта ба масҷид баред, то ки онҳо омӯхта шаванд, то ки онҳо анбӯҳи мусулмонҳоро бибинанд, то ки мисол дилу вуҷуди онҳо ба як имону ба масҷид одат кунанд. Ин ягон ҷои залал надорад. Кӯдак дар масҷид омадан ин ифтихор аст. Охе барои чӣ маншон кунем? Баръакс мо ва шумо тезак кунем, баръакс мо ва шумо дили онҳоро боз чикор кунем? Пурратар бисозем, таблиғи хубшон кунем, то ки тамомшон омада дар масҷид бихонанд. Ва он калонсолҳое ки ба масҷид намеоянд, хай ино ҳолшон ба худои худш, ба худои худшон ҳавола, меоянд намеоянд. Касе ки албатта меояд савоб мегирад. Расули акрам мегӯяд: иза раайтум الرجل яътаду المسجد фашҳаду лаҳу билимон. Вақте шумо мебинед ки як бародар дар масҷид ҳаракат дорад, хоҳ барои сохтмонаш аст, хоҳ барои панҷ вақт намози бо ҷамоат аст, шумо гувоҳ бошед ки ӯ кас имондор аст. Одами имондор масҷид меояд. Ассалому алайкум, домла азизу меҳрубон. Ман аз шумо хоҳиш мекунам ки ба саволи ман пурра ҷавоб гардонед. Ман зан ҳастам. Маро пирам як ҳафта сабақ доду ӯро падараш дигар иҷозат надод. Ман худам хондаму ҳозир китоби Қуръонро мехонам. Оё ин раво ҳаст ё не? Ман хонданро давом бидиҳам? Албатта хоҳари азиз, хонданро давом додан дар кор аст. Ҳеҷ вақт аз хондан талаби илм дар гардани мард ва зан фарз аст. Хоҳ пир аст, хоҳ ҷавон аст, дар гардани ҳамаи мо ва шумо талаб кардани илм фарз аст. Бояд ки мо ва шумо албатта ба албат илм талаб кунем. Яъне як миқдори хонда бошем ва пас аз пеши худ давом додан бигирем, ин ноҷоиз мешавад. Ҳама ҳарфи Қуръона, ҳама ояти Қуръона бояд ки аз пеши устоз бигзаронем. Бояд ки тибқи таҷвиди Қуръон бигзаронем. Баъд мо ва шумо ҳақ дорем ки Қуръона дар ҳар ҷо ки бошад хондан бигирем. Ҳеҷ вақт аз таълими илм боз наистем. Суроғ кунем дар куҷое ки агар як шахси таълим медодагӣ аст, албатта рафта дарс бигирем. Ассалому алайкум, домлои азиз. Оё шаробро нӯшида ба масҷид омадан ҷоиз аст? Одами шаробнӯш имон надорад. Охи мо ба шумо гуфта будем. Одаме ки шароб гуфта, мақсади ҳамин арақ аст. Шароб гуфта тамоми ҳамин нӯшокиёрам шароб мегӯянд. Лекин мақсади мо ҳамин арақе ки менӯшанд, ки Худованду ҷамъияти мо ва шумо аз ӯ безор аст, ҳамина дар назар дорам ки инсоне ки арақ нӯшид, мо барои шумо ин суҳбата карда будем ки имон надорад, барои омадани масҷид чӣ маъне дорад охир? Ҳатто ҳадис пайғамбари Худо буд: ман зана ав шариба алхамр نزع منه الایمان كما يخلع الانسان قمیصه من رأسه. رسول اکرم گفته است کسی زینا میکند یا عرق مینوشد، ایمان از وجود او گرفته میشود. مثل چی؟ مثل که انسان لباس خودش از بدنش بدر میکند، بیره میگذارد، مثل همون ایمان از وجودش دور کردگی است. برای او مثال نماز جنازه و برای او نماز پنج وقته و برای او مثال مسجد آمدن چی معنی دارد؟ السلام علیکم داملای عزیز. جنگ داختن سگها درست است یا نه؟ و ما پرتر فهمونید. جنگ داختن سگها حرام است. در اسلام حرام است جنگ داختن سگها. حتی نظر کننده هم مثل کننده است. کسی که نظر میکند، کسی در همون مجلس اشتراک میکند، مثل همون کننده ها است. اونا که روسیا هستند، لیکن تماشا کننده هم مثل همون میشود. ببین پیغمبر خدا حتی میگوید که من کان یؤمن بالله والیوم الاخر فلا یجلس علی مائده یشرب علیها الخمر. ببین حتی در دسترخوانی که عرق است، شما در همون دسترخوان ننشینید، اگرچه خانه شما هم نباشد. اگر شما یک جا مهمانی میرین، میبینید که در دسترخوان عرق است، شما پس بگردین، در اون خانه داخل نشین، زیرا که اونجا حرام کرده خدا هست. وقتی شما میبینید یک حلقه مردم جمع شده سگ جنگ میدازند و در اونجا پول میمونن، باز این قمار میشود. باز قمار، باز آیت خوانده میسیر گفته قمار بازی رو میگن، این مثل قمار میشد، حرام است. اینا عملای شیطانی هستند. بعضی برادرها را با به گوش ما صداشون میآید $100، $200، $500 در همین جنگ باز میمانند. حیف، حیف بر همون مال و دولتی که خدا بر همین خیل جوانها میتش. انشاءالله باوری دارم، باوری نه، حتی حدیثای پیغمبر خدا هست که این مال در دست او برادر دراز نمیرود. وقتی که در این راه ناحق چکارش میکنند، صرفش میکنند. حاصل دنیا چی باشد ای امین؟ 9 گزی کرباس با 3 گز زمین. آنچه دادی در ره حق آن توست، آنچه میماند بلای جان توست. آنچه در راه حق میتی انا همون چی است، از آن ته هست. تو در راه حق صرفش کن آخه. زر و نعمت اکنون بده کانی توست، که بعد از تو بیرون زی فرمانی توست. با دنیا توانی عقبا خری، بخر جان عزیز ورنه حسرت خوری. سعدی میگوید در همین دنیا آخرت بخرین با واسطه خیر احسانتان. او $100 $200 در 1000 آدمی گشنه و تشنه است آخه، اونا در تقسیمش که 1000 بار برای فایده دارد. استاد عزیز، درود و رحمت بی پایان بر شما. من مخلص دائمی این مسجد شما، علی الخصوص از شما هستم. من از شما بسیار چیزها را از جمعه و مولودها آموختم. استاد من هستید. شما مولای ما نیست، مولای خوب است، لیکن با مردم معامله خوب ندارد، خاکساری ندارد. آیا در این موضوع چی میگویید؟ این برادر سوال کرده است که یک داملای دارند، لیکن داملاشون خاکسار نیست. داملاشون ممکن که یگان آدمی کمتر بلند هوا باشد. گفتن آیا در این مسئله چی از خداوند، از قرآن، از احادیث های پیغمبر چی میگوید؟ پیغمبر خدا میگوید که یقول الله، خداوند چی میگوید؟ الکبریاء ردائی والعظمت ازاری. همین کیبر کردن، بلند هوایی کردن، خداوند میگوید حق من است، بزرگی باشد ایزار من است. فمن نازعنی واحدا منهما، اگر کسی در یک بگیم تکبری و بلند هوایی و اگر در یکی از این صفتهای من خداوند گفته است اگر چنگ میزند، چیکارش میکنم؟ القیته فی النار ولا ابالی. او کس ما سرنگون در آتش دوزخ میپرتم، باکی ندارم. برای کسی که در دنیا سربلندی میکند، تکبری میکند، مردم نمیشمارد، یعنی خاکساری نمیکند، اینا پسند خداوند و پسند پیغمبر خدا نیستند. انسان باید که البته خاکسار باشد. هرچی علم باشد، هرچی دولت هم باشد، هرچی باشد نباشد، باید که انسان چیکار کرده باشد؟ مثل سعدی میگوید ز خاک آفریدت خداوند پاک، پس ای بنده افتادگی کن چه خاک. تو را ای بنده خدا از خاک آفریده تو، پس ای بنده افتادگی کن چه خاک. حریص و جهانسوز و سرکش مباش، حریص و جهانسوز و سرکش مباش، ز خاک آفریده چو آتش مباش. تو حریص و جهانسوز و سربلندی نکن، مثل که از خاک آفریدود مثل آتش نباش، آتش علنگه دارد. چنان سرفرازی نمود این کمی، از آن دیو کردن از این آدمی. اگر آتشی وقتی آتش خدا خلق کرد، وقتی دید که بسیار بلند بلند هوایی هست، از او شیطان خدا خلق کرده. وقتی خاک دید که بسیار یک چیزی پست است، از این فرزند آدم خلق کرد. باید انسان البته خاکسار باشد. در هر حالتی نباشیم، چی وظیفه داشته باشیم، چی منصب داشته باشیم، چی صورت خوب داشته باشیم، چی خانه زیبا داشته باشیم، فراموش نکنیم که ما و شما انسان هستیم. السلام علیکم داملای عزیز، از شما خواهش و التماس دارم که به سوال من جواب گردانید. در وقت نماز خواندن چشم را پوشیدن جایز است یا نه؟ نه، چشم را پوشیدن در حالت نماز جایز نیست. خواه در حالت سجده باشین، خواه در حالت رکوع باشین، خواه در حالت قیام باشین، در کدام صورتی که باشین باید چشمهای شما گشاده باشد. همه صورت، خواه در زمین سجده کردن هم باید که همین نظر به پشت همین بنیتان کنین، چشمهای شما گشاده باشد. Чашм пӯшидан кароҳият дорад, ҳеҷ вақт чашм напӯшед. Ассалому алайкум домлои ширин сухан. Дар бораи тӯй кардан дуруст ё нодуруст бо як тариқи хуб ба мо мефаҳмондем. Иншоаллоҳ ҳоли ҷумъаи дигар тӯи имоми аъзама, тӯи Абу Ҳанифара бо ҳамсараш чӣ гуна тӯй карданд, кани муқоиса мекунем ки оё ба ҳамин тӯйҳои мо ва шумо монанд буд ё на. Албатта тӯй дар ислом ғалат нест, тӯй кардан ҳечи боке надорад, тӯй кунен. Лекин модоме ки шумо номи мусалмонӣ дорен, шумо вақте мусалмон ки бошен, бояд аз ҳаром кардаҳои худо дур бошен. Охир дар тӯй он чизое ки ноҷоиз аст, мисли имрӯз рақсу бозӣ ба тариқи авло ҳаром аст, ё ин ки дар болои мисол дастархонаҳотон тамоми чизҳои ҳароме ки меброрен, ино ҳаром ҳастанд, ино худ исроф ҳастанд, ҳаром ҳастанд, ино барои мо ва шумо ҷоиз нест карданаш. Тариқи хубаш ҳамин аст, тариқи хубаш ҳамин аст ки як намояндаи аз динат, як олим аст, як пешвота биёр, барои мардум каме панд мавъиза кунад. Ин беҳтарини беҳтарин барои ту аст. Ин ҷиҳод аст дар роҳи худо. Чӣ гунае ки имрӯз мардуми ғарб ҷиҳод кестанд зидди дини ислом, мисли ки чикор кардестанд, тӯи рақсу бозиву зинову ҳама чиза барои мо ва шумо фош кардан ва дар телевизори мо ва шумо намоиш метанд. Мо ва шумо ҳам ҷиҳодмон ҳамин аст ки албатта ин ҳаром кардаҳои онҳоро қабул накунем, онҳоро ба ҷониби худшон бигардонем. Ин аз ҷониби мо ва шумо ҳам ҷиҳод мешавад. Агар ба тариқи мавъиза ҳам ки иҷозат надодан, бе ҳаму задани пову бе ҳаму хоҳарта қатъи як бачаи дигар арараш кардан бигзаронаш, ин ҳам барои ту ифтихор аст. Ассалому алайкум домлои азиз. Барои 7 40 сари сол ба мо мефаҳмондед. 7 40 сари сол ино дар ягон ҳадис пайғамбари худо омадагӣ нестанд. Агарчи аз авлодои пайғамбари худо бисёри зотҳо гузаштанд, шаҳид шуданд, лекин дар ягон ҳадис наёмадааст ки онҳо рафтан дар унҷа 7 карда бошанд, 40 карда бошанд, ё сол карда бошанд, ё 6 моҳа карда бошанд. Ино аз ислом нестанд. Фақат исломи мо ва шумо ба хайри эҳсон мо ва шуморо даъват мекунад, ҳамин ҳам шароит дошта бошед. Кадом рӯзе ки дасти мо ва шумо мерасад, барои рӯҳ арвоҳи мо ва шумо ҳамон рӯз рухсат аст. Ҷидо накунед. Ҳатто соҳиби хулоса, китоби хулоса китоби мазҳабӣ аст, китоби хулоса китоби мазҳабӣ аст, пайрави Абу Ҳанифа аст, соҳиби Абу Ҳанифа дар мазҳаб дорад. Ҳамон соҳиби хулоса ҳам чӣ мегӯяд? Касе ки агар маърака мекунад ба номи 40, ба номи 7, ба номи сол, ҳамон маъракаш макрӯҳ аст. Ном нагзорад, мегӯяд, фақат бигӯяд дар роҳи худо ҳаст, барои рӯҳоният аст, фақат бо дасташ бирасад. Ӯ рӯз дар масҷид акай домло Хонмурод ҳамаи уламо ҷамъ шида буданд, тибқи ҳамин фотиҳа гап зада буданд. Ҳамин фотиҳае ки имрӯз мо ва шумо мекунем. Охи ҳамин фотиҳа дар кадом ояту ҳадиси мо ва шумо аст? Агар мусалмон бошем, охи оз фотиҳа аз тӯй давазбин шидааст. Ози фотиҳа як тӯи дуюм шидагӣ аст дар мо ва шумо. Ино тамоман барои мо ва шумо ҷоиз нест. Баъд мо ва шумо як матал дорем, баъд э мурдаву мурдаҳои мо ва шумо баъд миёни мо ва шуморо мекана гуфта, бо дигар ҷои мо ва шуморо медрона гуфта, мо ва шумо ҳар хел матало мекунем. Не, беақлӣ мо ва шумо. Охе шумо як пешворо гӯш накунед, шумо ба қуръон, ба ҳадис гӯш наандозед, албатта миёни шумо канда мешавад. Ин хароҷотҳои бемаънии шумо шуморо албатта қашоқ кардагӣ аст. Охе дар фотиҳа ҳам ҳозир базму музикаву рақсу бозӣ аст. Дар фотиҳа ҳам 7 8 зал хӯрок мекунанд. Ин дар куҷо аст охе? Инора битонен, қудрат дошта бошен, мардак бошен, пеши раям занта бигир, тамом, кор баста мешавад. Намон, ҳамун занта намон ки фотиҳа кунад, тамом мешавад кор дуруст. Агар ғайрат дошта бошӣ, не ки надошта бошӣ, марҳамат, миёнат меканад, под мешканад, ту медонӣ ҳамун занат. Ассалому алайкум. Духтарҳо аз синни 7 солагӣ ба мактаб сари луҷ мераванд, гуноҳ аст? Ассалому алайкум домлои азиз. Тоқӣ ё сарпӯш дар намоз масъалаи муҳим аст ё на? Албатта духтарҳо ба мактаб рафтан сари луҷ гуноҳ аст. خداوند بر شما ندا میکند به سوی پیغمبرش: یا ایها النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیهن من جلابیبهن ذلك ادنى ان یعرفن فلا یؤذین و کان الله غفورا رحیما. ای محمد، اول زنهای خودت و دخترهای خودت، بعدا به تمام زنهای امتت برسان که بالای سرشان چیز پرت آیند. یعنی مقصد از روی مال است که سرهای خودشان پوشانند، لوچ نکنند، تا که دانسته شوند که این زنها زنهای آزاد هستند. ببین امروز اگر زنی که ستر داشته باشد، زنی که سرش پوشیده باشد، همون بچه های افلاس نمیتونند که به سوی اونها یگان سخن پرت آیند. هر بچه که گپ میتد، همون زن همون دختر را گپ میتد که یعنی روی مال ندارد، پیشی بری کشاده دارد. البته گناه است. فکر میکنم که هیچگاه البته همون معلم هایی که در مکتب هم هستند مجبور نمیکنن همون دخترهای ما و شما را که سرشون لوچ کنن، زیرا اونها هم دعوا دارن که مسلمان هستیم، مسلمان هستیم. حتی که اگر شما گوش کرده باشین، در تاتارستان، در قزان، تمام مردمش به سوی همان سردار، همون پرزیدنتش مراجعت کردند که ما در پاسپورت صورت سر لیچ قطی صورت نمیگیریم. مردم همون پرزیدنت همون قزان چیکار کرد؟ همین دادی مردمش در رسید، قبول کرد، همین قانون به جا گذارانید که در پاسپورت با سر لیچ صورت نگیرند. ما هم حق داریم که مرحمت دعوا کنیم، یا که مثال یک پیشنهاد کنیم، کدام مرد است، زن است، کدامید که مثال میتونیم پیشنهاد کنیم. اگر همین انشالله باوری دارم که میگذرد. هیچ کس ما و شما را برای آن چیزی که اسلام ما و شما طلب میکند نمیکشد. آخر السلام علیکم داملای شیرین سخن، من مخلص دیرینه شما هستم. آیا زنی که شوهر دارد و شوهرش کار نمیکند درست است که در بازار نشیند؟ دویم سوال: آیا شوهری که قسم خورد که زنم طلاق، خانم حرام، زنش 3 طلاق، زندگیش درست است یا نه؟ یعنی مردی که اگر قسم بخورد که زنم طلاق، خانم حرام، اگر دروغ گفته باشد، البته به البته زنش طلاق است، خانهش حرام است. لیکن شما فراموش نکنید که این قسم ها قسم نیست در اسلام. شما به زن طلاق و به حضرت امیرجان و به حضرت سلطان قسم نخورید، زیرا که اینها شرک به خدا هستند. آخه قسم به خدا است فقط، والله بالله تالله، قسم به خدا بخورین تمام. دیگر بر یگان چیزی دنیای شما قسم نخورین که شما در قسم خوردگیتون اگر با 3 روز روزه نگیرین در نزد خدا گناهگار هستین. اگر تو بگوی حضرت امیرجان بزنم، اگر چی گپی راستم بگوی، 3 روز روزه نگیری، تو در نزد خدا گناه کبیره کردگی. شما قسم نخورین، اینا یا زده هم نمیتونن ما و شما را، اینا هم بنده هستن. یا نان بزنم، شیر بزنم، اینا قسم خوردن آدم گناهگار میشه. هیچگاه به اینا اولا قسم نخورین. وقتی کسی آدمی قسم خورد که زنم طلاق، خانم حرام، البته خانش حرام میشود، زنش طلاق میشود. و زنی که البته در بازار می نشیند، شوهرش کار نکند، اگر شوهرش عذر داشته باشد، شوهرش مثال یگان معیوب باشد، یعنی هم حواله به سوی اگر همون زنش باشد، زن میتواند در بازار نشیند به صورتی که همون ستر اسلامی را به جا بیارد. اگر لباسش لباس اسلامی باشد، اگر لباسش طبق گفته قرآن و حدیث پیغمبر خدا باشد، باکی ندارد. زن معنای را ندارد که باید که حتمی در خانه نشیند. میلش امروز زنها میتونند که بیرون بازار است، مثال از برای یگان روزگارش یگان کاری میبراید، مثال با بیرون براید، در حالتی که همراهش یگان محرمش باشد، یا اینکه لباسش چکار کرده باشد، لباس اسلامی باشد، مرحمت از خانه بیرون شود، باکی ندارد. و آخر دعوانا ان الحمد لله رب العالمین. پروردگارا، ثواب و ثمره این سوال و جوابهایی که از جانب این برادرها شد که سبب نگاه کردن چند کتابها برای ما هم شد، خدایا اینها را در نامه اعمال همه این بندگانت کتابت بفرما و خدایا محبت خودت، پیغمبر ایمان و اسلام تا در دل همه ما بندگانت باز هم زیادتر جایگیر بساز. خدایا گذشتگانی که داریم همش رحمت و مغفرت بسازد و در دل ما و شما محبت خودش، محبت پیغمبرش، محبت قرآنش خداوند جایگیر بسازد. ربنا افتح بیننا و بین قومنا بالحق و انت خیر الفاتحین برحمتک یا ارحم الراحمین.